آل بيت الرسول سلام الله عليكم وتسليم. بشرى لكم أهل بيت إني لكم ذو اشتياق. نعم الأئمة آل البيت والإسامي أسبار طه بنو زهرائه الفاطم. مولاي صلي وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كلهم. بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على سيدنا ومولانا محمد بن عبد الله وعلى آل بيته الطيبين الطاهرين ومن والاهم بإحسان إلى يوم الدين. أما المشرف لا تفيل أجبه أموفني إسلام يكفوليني. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أنسينا خنا أنا دودو مباين كنو أنا دوباين كنو أنا دودو مباين كنو دومين كديني دوباي دومين كابون كاتمي دوباي لجلنكا وصو داين شريف لاي أننا نيوانسرو شريف لا دوبا دوما كنكا أمي أنكرمو أبو جعفر محمد جباتي فوكا ولنمانو كبسم الله كننكونو كفايا. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. وعليكم السلام ورحمة الله وبركاته يا أبا الزهراء. أبو جعفر محمد جباتي أنسي نقنا نيوانسرو أنا جمكان كنكا نوي شريف لا دوبا دوما أنا جمكان تمنونا أنتم بي أنا شريف كي دوكا نوي كرامو دي موسى الكاظم عليه السلام na yari anga don kale ka nyenama to nyefu moy nyingali do kerana abe shirifu koy ambe fe ka jabi de ama o nyingali la ambe o kan don kay kasoro kasi anga shirifu ke ma alayhi salam anga kenewuka anga wajulu kenewuka ananga misri ko nawla tumadula anyi feno jatimine ka ko tumadula ambe yoro chenya ama fuma ko decoration ka drapeau glon tumadula ka seven yere ke koko ka wala ka feno ke munu me yoro chenya inafo ere kana drapeau do fle ere kana sebenu baka kira de musu to wi aka kama ba to sebenu kenen ka yala dalu balawa. Allahumma salli ala sayidina wa nabiyyina Muhammad wa ala alihi tayyibin at-tahirin na'am wa sahbihi al-muntajabin wa ala jamil al-anbiya wal mursalin wa ibadillahi salihin. Ame tawajjuhuke kata hadrama na'am Allah subhanahu wa ta'ala akanye ama akanto akajanto na kono akanto akawasa kono akanto kirana akasodungo uluka kafala kono nuka lamo anuka mara anuka kanda anuka protection kakishin hine anibarka ina alafa koke bey nuyi assalamu alaikum wa rahmatullahi wa barakatuh. Wa alaikum assalam wa rahmatullahi ta'ala wa barakatuh. Aba Zahra alhamdulillahi rabbil alamin ama ala tanu mo ni kera fion fefe ibajira kosobe bobo hal na nya bora musofe abajira be kuma donc me fenfe ite fe ga ajira o be furo ma chokoti abe don chokoti ni ikoni man ahabba shay'an akthara min dhikrihi ma oma ni fe min kadi ibito bo de kuma foka chaya ibito ka hakli jigi odela ni tora ki hakli jigi ikanu fena abi jigi kono ikala dike abi jigi kono ikala dike na ukma ala kiraire ya afwani udhakirukum allah ahla baiti be au hakli jigi mam au mani alay au ka hakli to mbonana souvenir ukma أهل البيت نو عليهم السلام كو تو سبن إيكا نينا إنا فو إيكا شعارو لا إيكا إيبي فمو نونجيرا إيكا وبابا يرا كافو مبوفة كانوا يدوسكوين مك مال لابي يرا ده ها ني إكيب ناشونال أما أنا فيرن روجي مالي درابو كوني أمو يرا إيبيكا كولير يرا يعني هاي توما دلي بي فولونتير ني ريفي يبو كان مايو دو الله كان بسابم نعم دونك اهل البيت نون كافو كان بي قران ايو ني فوندي قران ايو لوكاتشا يعني انت ناندادو او بلا جيلينا داكو مخو بي فوندي كاتشايا امي مي كنك الحمد لله اهل البيت عليهم السلام نعم kafo utoka ke misiru kono ukake kanga kenu
ka decoration ka la ku masri ah hakila nami misalata ambata kira ka misri dela sallallahu alaihi wa alihi wa sallam kosobe ni alkaba ere fini naje a decoro lendo alkaba fini fini fimay sebali munungu baka sebali mun baka bi ku kira kila sallallahu alaihi wa alihi wa sallam lu aya qur'ani aya seven choko nyumo ni sanunji la kira ka misri ere kono sallallahu alaihi wa alihi wa sallam kuma au nyebala choka mina jabaranina ni mekira ka misri rekono ni imam muhammad al baqir to sebeni allahu akbar محمد الباقر ني امام دورنا نيو تول السبني سلام الله عليه اني عليك اني ما ينفو نعم ني جعفر صادق فادي توي نانتا نونو ني توكو كيلو نو كان مصرين لا ميني ميني صحابه توبي تابعون توبي كرامو ورو توبي الله اكبر ابنا مي سيسا ني الامام موسى الكاظم عليه السلام مين ولاندالا ني كرا مصر كون ني كرا مصر دي نو فوي تالا الله اكبر نكراكا مصري كورونا دي نعم يعني كومي ني كودو ني نو كورونا بافيون بيوروم نوكا بارا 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 سولي نو كورونا ما بيورومي يباي كافو ني محمد التقي ني محمد التقي نو الجواد امام كونونتونا نيو اوتوري محمد التقي الجواد نعم او توقفلني بكرا خمسلو كنا الله اكبر بو زين العابدين بي حسن بي علي بي هنا فو صحابه فنا بي سيدنا ابو بكر بي عمر بن عثمان بي غا كرا مودين تن فلا او توقبي بي مهدي فنا بي امام المهدي عليه السلام امين او فنا يرا باسكو تشاما با فو كافو كو او ما بانغي او دي امام تن فلاناي امام محمد المهدي او سبنندو كراكا مصري كنلا ني الله سبحانه وتعالى كجين الله اكبر سيغا فو ايتالا او بينا يسيسا بينا ابينا يرا اولا كاميرا بك منمنو ولا ساكو او دي يرا اولا نعم ابا فيكساكا ابينا يي ودي كباكوي سبلا وبا فوكو سونا توبما كوم محمد المهدي كو ما بانغي سابلا او فاي حسن العسكري مي كو ما كوتو على اندون اميلا كتابو يرا انا جمانا كتابو لا كافو محمد مهدي توفورا واكا زوريا وربا انكا جمانا كونو نوي ال ابراهيم نوي بانبا شرفوي انكا جمانا كونو علاكا ام بسابا ولو نسبا كتا محمد المهدي ندلا وكما كيراكا مصر كنلا نعم السبنين فلنين كاجرا اولا كو محمد المهدي افنا السبنين كيلونو تشوغامونا كاميرا بنا سيغي اكا اباي كاكي ان فو حيون اسبلني محمد المهدي يفلي ابنا سيغاكا محمد المهدي نعم دون محمد المهدي سبن تشوغولا على كيرا توكو محمد او هاو ودو مالانينا نو مهدي ياو حيودو ني فانو دي سبالي تشوغا على كافو كان يرمو الله اكبر نعم محمد المهدي حيون الله اكبر يا فو الله اكبر نعم نيمان ما غدو نيمان دو مغا نيمان دو بغاي كافري كوسوبي ني كوميتو كاي مي كاتو كو ني يوروني فاموالا شرفو دو دو يرانيلا الله اكبر ما شاء الله الله اكبر شرفو دو دو يرانينا اكو ني مي فلاني اكو ني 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 حيون نيودي حيون دو والله او ني يي غارديان دو نينغا غو او كوكو شياو كا امام نونو كو ري كوني نينتا غو تو فلا مسيري كون غو كمان ني سبينا تشوكودي اه كون نو كو تركو دي ني سبين كو لو كان سوفيو دي اه غو كما سوفي ني شياو بي ميرو كليوا الله اكبر اه كو امانا جا فانا نيو غو بون غو او ني ايسوار كالا ني نو سبينن دو يرامينا ني توسيا سعوديه دي يعني ورامون بي اولي دوفر مصري كان ني اولوكا اثرو دي ابي فانيف كوسو اولي مين فرا حكي مين فرا يرام فرا مصري كان اولي ادونكا فو تركو كسبلي ني ويا توي مونا او فناتي شي اوتو وداميلا الله اكبر ني ما كانغا مانغانشي كو على كرا كو امانغا ديكوراسيون كي كرا خمسيري هون ايتا مانغانشي سا ديكوريري كرا خمسيري هون ديكوريري فلين واو علاكا فوم يكو مانداما وصلى الله على محمد واله وسلم وكمانا امسغاتاني باروتو علاكا فوم كو نيما دي اماكا هاتلي نيما دي امبلا جيريما
Et hali bi ngi ngali flana tele ala oui ambe almami tani flamu ko fo et ay ra ki dalilu karamo re parce que te kuma fo fo iku fe be fe fo iba kitabu irana anga ay matani flanu no et kiraso mo tani flan dini nyamo tani flan no ani mu fo katema anga jom ko na yala utoro seven me utoro na ina fanya futu anga yan kitabu doni tuno na use ka mu irana Aba Zahra naam أو نكون بعفان يرمى ذكرني، أما هو نحن أبناء الدليل، نميل معه حيث ما يميل، ندل ترى رمي، أم بتي، كاتي أم في، على كأم بسافم، أنا كم بك كنت لك أو ككتاب مف، نو جنة المريد، مكوا كسيجين كأنين حليبي، جنة المريد دون المريد، إمامون cetan flain uto sebenen do ala o be ka nyena ma ala kala lendo ala no jinatul murid ko nana o yekele mamadul kuntil kabir ga to ya qadiria mo o uluka bulumine roy awo ya fam o chuga kele fanala sufi bela jelembe segi mima ka fo chena sufi kangarado no ibnu arabi o ka futuhatul makkiyala awo iba cetan flying soro koro naam bon kunta ufana ye mi fana ku ka kalande jole ni noye cheikh ousmane dan fodio e sokoto ufana ka kitabu dobe nasihatu ahli zaman zaman naam abu ufana konnala ku to dada nyoronka o on yere fana fe anno aba zahra ibn ay ka fo anga kitabu koro dobe no o to flani إزالة الريب والشك والتفريط في ذكر المؤلفين من علماء من أهل تكرور والصحراء والصحراء وأهل شنقيط وأهل شنقيط نعم نية بولعرف نعم كجفري وكتابه يرد جلنا تموتوا كرامه بعد في بولعرف أدونين a manuscrit la manuko na bulla sebali kuno libien do de nana kata ka ado negala negala naam fleni nin kitabu ina naam abe kuma karamo baba munun kumbe angani jamana yin kono nuye kitabu wala fi asera karamo do de ma naam o karamo o e karamo e kemenani ani durunay وتقول كسيدي عبد الله بن سيدي الفادل بارك الله فيه الله أكبر نعم أي كتاب وشامه ولا في السيرة شرفو دودي دم فيروم نيمان كتاب ودلا أو شرفو نون دم فتو نو شرف آل مولى إبراهيم نو دي بنابا شرفو يه نعم أكو أقصد دمنا ما لي وسيلة سوى حب النبي وحب آله وذاك مذهبي ما لي وسيلة سوى حب النبي وحب آله وذاك مذهبي الله أكبر رجز الله أكو نتي نقولون فوي لك سي على ما نام كرا كنو أني كرا بونوي أكو دي نكا تاسرة أكو دينك تسرى، كم شاعر ورب فنابوفه، كو هل ترك الإنسان غاية من الإسلام إذا قال قالت النبي محمد؟ الله أكبر. ما منكو نتك تقدر لكراهه، أبدا لورج مينك تموك. مكرا ناسو مغوكو، وأبدا لبي. أك ما يبي كدا لوفوفك أنا، أكو من مين تنو شرفك مين تنو، أو شرفكين. النسبو بتا كارسا. ان كارسالا فوكا ناسي خليل اسماعيل خير مثل مثاله اكو علي اودبورا اسماعيل لا كو او مثالو كو يي مثال يانيماي او اسماعيل فانا فاي جوين سليل ادريس العظيم الجاه اعني به دفين بيت الله الله اكبر نعم اكو فاتو ادريس او ادريس كو او دونيندو الكعبة كرفة هجر إسماعيل وفانفة نعم وإسدريسة وفاي جوين وانسوب إلى محمد الأنسابي من نوره مشيت من مكباسي وفاي محمدي وري محمد المهدي محمد المهدي كو دي نورو تكيه كو حكلنا وحكي النبي بلوكا فوكا نورو لو فوق وفاي جوين فالحسن الخالص نجل المصطفى
نجلو علي بن محمد السري نجلو رضا علي الكاظم الزكي أبو ففو فجعفر الصادق نجلو الباقري محمد الباهري كل ماهري ما شاء الله أكو أوفيني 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 أنا بقول طه دون هذا داو موسى موسى أكو حسن خالص وري حسن عسكري أوفي علي هادي أوفي محمد الجوادي أوفي علي رضاي أوفي كاظم موسى الكاظم موسى الكاظم فاجئ أكو جعفر الصادق نجل الباقري وباقر دي باقر فنا نتو دون محمد الباهر كل ماهري mi imana ke huya chogo chogo itawale takono baqir fana joyin salil zain al abidin fil arab mashita min jamal hadha an nasab ma sha Allah na'am akode fana zain al abidin ode akoni nasabuin kwa chekainsa kosobe ofay joyin waliduhu al husayn man bi karbala nala shahadata imam al fudala akofay husayn min kara shaydushi karbala نجل الإمام الطاهر الأصولي روح البتولي بضعة الرسول يعني حسين وبل ما كان حسن حسن وباي فاطمة فاطمة ولي على كرا جولي أكون سلسلة سلاسل من نسب وحسب لم تحكيها سلاسل من ذهب أكون سلسلة كل نسبو تني نسبو نبي كتاب جمعنا أنغو إزالة ريبي والشك والتفريط نعم ذكر المؤلفين أها من أهل التكرر والصحراء وأهل الشنكت أغلانا تومبوكتو كوسوبي أما غلان بانبا أها دونك أيمتان فلاتوغو أفلاني كوسوبي نكونو أنيا يراكا فابو كونتا وكتابو كونو بو أفلاني أحزاب وأورات اي مقدمي اي شيخ ولي خليفه فوالا نعم دونك احزاب واوراد ني شيخ احمد تجنغا وردودي اكا شيخ المقدم مينو ابو اسحاق رياهي اكا ديوانو بي بيتوي لا سلو بورو اودي كونو الله اكبر دا جارا شيخ احمد تجاني ري ايا فرا اورادون غا مينو فوني وي علي تماسيني مودين دوي وجي نمبر وي حساب فوني الله اكبر نعم يا فهم دونك ني قصيدين مع الاسف الشديد ني كتابوي ات سبنكو فولو فولو ناو امام تان فلا ببال تو ببال مي كرو كران منومبي ناو وي اتي غا بالا وي حسينين سابلا دونو مبي كادو مبي كاكو بيتشي ني ربي كاسران اني امام تو يرالي مينكه كرا خا ميسري كون وكان انا جوشي سابلو بيسون كوسوبي كتابو مفلني نعم عثمان ني كتابو اندي اصلي ني كتابو اهو ني اصلي مي بكما امامو كا نيناماكا انو اوديو ميا ولا في مدينه كاريكوندو الله اكبر كتابو تو تحفه الازهار وزلال الانهار في نسب ابناء ائمه الاطهار الله ابيب بين جزونا لما يعني طمناني نعم غا وكلالك ان اسبه نعم ما كان جمانا لا كو مختصر كو باسوريا نيو كافو ب 25 سوريا ها سيران مختصر تهذيب كوانبا علالغا كوريكا تشاما نتيكا حبوالا اها كاريزمي كو كاريزمي او ماكو تيريزمي لا ايا لا سولو داما ايا بيداما دونك ويا بايلا فوي يبينينغا فلي كتابو لا سولو اني مختصر مختصر يبيني غفلوم كتابو تشامو مختصر البخاري مسلم ابي مختصر لي بينسا ايوا على كان كيشي كبو دوني دوغليما سيران نونو نعم دونك وي تشاما يلما نينا يين فامو مبيفكا مين في كوبكو يلما تشوغو مي نين شيرفو كاين مين مكما الو بيتو كان نين كتابو ولا في با اكا كتابو ورفل امبلو كوريان توغني نو دي الشجره الزكيه في انسابي في الانساب وسيره ال النبوه ابالي ولا مؤلف كلين الشجره الزكيه في الانساب وسيرة ال بيت النبوه نعم ني كتابو ان سبنا اتوبع فولو كما تشامون كمبالا
kuma min kun bala kuma an be Musa al-Kaiz mun ka kuma kan awo o balmake Ali Nur al-Uraidi awo Musa al-Kaiz mu dogon dogon awo Ali Uraidi Uraidi na muhaddisu badu don babaru Allahu Akbar aya fo kitabu yin kono ko fi kulli zamanin rajulun min ahli al-bayt hujja ko atibe kira bona do de alaka dalluye ani alanye joroy وحجة زماننا كو أنكليلا على كي دلو أنا نجورو نعم وديها أخي كو علي بالمكة نعم نوي موسى بن جعفري نعم لا يدل من اتبعه والتسليم الأمري كو ما هما تقراكو كي تفلي كنيكا كوتو أتالا طبعا فلانانا ويا جوشيكا بوالا نيوروني ويو بوالا بيو الله أكبر كو كان السبب كنيته كنو سبنا كو بك ارافيدو كدلوي وبك شيو كدلوي كفو كو امامي توغان اكالا اوكمانا اني ميفي احزاب واورات اني اجري لاسيسان ويي يلمادو الا الا كوسبي الا كرا دي كان فلي امام كان فلي وبلا جلين توغبي الا الا او ابي احزاب واورات لا إن فوا أبي الشيخنا حماه الله عليه فناك فيد سبحانه لا تقول نعم كما كلمة أحزاب وأوراد لا وكما كلمة فيد سبحانه الشيخنا حماه الله عبيك التواصل كان إمام تنفلي التواصل كرا أيرمينا نو بأحزاب وأوراد لا يعني نو فنا بفيد سبحانه لا نعم وسيرة زين الأبدين تقومري ويا أوراد جوشي كابو الله اكبر كاكلا غاسبا دوغما كو اندانا نيوروينا كاكما لا سوريا مي امبا بكلا او سابلا فومو كا دونكا فو كوسبيا ايماتو اهل البيت تانفلين انغا مو كوربو كومباكا كوسبيا ودالين دولا وبي على دلنو حرماي ومغو بنيناي اقصيدا دمنيدي ابا فو على باب خير الخلق اوقفني قصدي لعلمي بأن المصطفى واسع الرفد أكون ينجو جانفون لسون هيرمان كدالا مهو ينينين كما سبلا مبادون كافو محمد المصطفى عليك هون صوني ودي فرلين الله أكبر وقد جئته لا علم عندي ولا تقى ولكن كل الخبز يا سيدي عندي كنا نكرا سكرة دونين تينا ألين سرين تينا جوغو جوغو با ويني تهي كسبه وكما بسرق على كرديلي صلى الله عليه وسلم نعم. كان تواصلك سيدنا أبو بكر عمر عثمان ابينا سي آل البيت ما يرمنا ايكما تون شانجي اكو ابا حسن باب العلوم ومن اتى نعم ابو الحسن علي دي قال لي دوني دون داي نعم ومن اتى بنوه بحورا عذبه دائم المد انا دونكو باي بجدي من كتمي بهم جئت يا خير الورى متوسلا كنا ننوي كتواصل كانوا طغي أبصرك نافو أدرت بهم أفلاك أمري كما ترى نينغكو نينيني نيو أدوبلو كما يكرا بعدون تقومي كسابل ننو بروجا ولكن كلها مثل إساعدي سابل بروج من بسانه تنفلدو كو اولو باي بروجوي منكونا كدي ابو توج فو هم حسنون امي مقدمي حسن يجوي حسن كرامودي اوتي فلاناي علي كوفي حسن ثم الحسين نعم ويسباناي ونجله انودي ودين هيجوي علي الذي زان العباده بالزهد زين العابدين زين العابدين اويوي نعم وباكر علم محمد الباقري محمد الباقري هو والد جعفر جعفر فاي أبي الكاظمي موسى الكاظمي طغوي القرم الهمامي بلا جهدي علي الرضا يوي ثم الجواد محمد ومهو جواد علي التقى والعسكري نوي حسن عسكري أبو المهدي نوي مهدي فاي أبايرك فا بانجرا أبو المهدي وسيدنا المهدي الذي سوف تنجلي علي مهدي من أبنا بو نابورا تنجلي به ظلمات الجور والزيغ عن حدي تنجلي وبيبان بيو الله ما فو مهدي بنا كدين ندين كرايو على كرا تراني هدامي كندامي كنا جناك كنا شوليك كنا تنجليك مهدي تناني كرايو
Mahdi bina ko o de la clé tonyali ka ban yamla ul arda qistan wa adlan kama mulya zulman wa jawra seli sun jaha ote tonyali ka ban okma yani kafi bi shi ban sella tonyali dabla suratul araf la ala tonyali dabla li ayo de bla seli renya kul amara rabbi bil qist na'am ايو دي فوفلو كاسلو كافو واقيموا وجوهكم عند كل مسجد نعم الا كان به صواب نعم لا كهركاين حكلا فمسرنا شيخنا انا واتي كورنا قال نغرا دفنا فلاي موسى الكاظم عليه السلام عليك فاتولي عليك فاتولي كراتولي موسى الكاظم عليه السلام عليه ما منني اي كما داتو مساكلا كايرا كافو كرابي ندي مسوفرو اتي ادي مسوفرو مساكه ومونمني مساكه تارا بغداد اي مخبل هنا كموسى الكاظم تاكتا كادون كاسولا سانشامان كوفي كاسولو كا امبوزوني كاتا اشوبلا بغداد بونكا كاكينا فوكو فوي ما اسرو كسر عليه ردكرا فقط بغاي. donc إمام موسى الكاظم عليه السلام أخوكم كان دو بينينو أكو من وقف على وجوه الخطاب وقف على عين الصواب. كوني مامي نيكما ولمه كي هكليسي تشيني بيورمي يبسي على كان بين صوابما أكا حرزو بين katanganaw naam ani ay naflo fo mo ko yen naflo lu fana ka cha alaka ambe sababama bi jahi nabiy sallallahu alayhi wa alihi wa sallam ite en place la clean gahir zola ga mo ko nyalawna mo ko ka chan sane hamna ko ka chan allahumma salli ala muhammad wa alihi wa sallam al imam musa al kazim alayhi salam naam aka hirzu na ka mo ko glano naam aka cha ni mohammed dona mafati original nuko no ibe chama yo ola naam ayreka do kitab kerengerene be afuma as-sahifatul kadhimiyya hirzu ani do ulu chama be nyokon soro konnala komi ko fanga dorifo nala sona me laydu di mohammed inshallah sikina tawla ana aka hirzu do di bi jahi nabi sallallahu alaihi wa sallam ala khasida na tawira ana amin kasiki kifo ki wala numano bon ko mabe fo yere ka barala e bi ka barala nga mesiki kifo ki wala numano kasiki ka anfle ba ofo na fo ku wala numano mun chesri leno ni jam kayna munu ni ni jam kayn kadu na te fo ko wati jida jamana ko no ani jamana ko ka ambe au fo ka wala numano au ka shirfu kanuna hal na ubika ke au yere ka law tala de ala ka shirfu nu la horma kama aka anni au bela jile mogogla على سيدنا تويرانا والسلام عليكم ورحمة الله تعالى وبركاته آل بيت الرسول سلام الله عليكم والتسليم بشرى لكم أهل بيت إني لكم ذو اشتياق نعم الأئمة آل البيت والإسلام أسبار طه بنو زهرائه الفاطم مولاي صل وسلم دائما أبدا على حبيبك خير الخلق كله.